سؤال تكيو بيا قبل دهورا كافتني أبان كافتي لنا المقصتا إني نفبيكا سؤال ونني يدبانسون نم كتاب لالي هرسينا ماجيرو دنداني اتندولتني فاني ماريا إسا هندولتني نم قاليجا ككتاب لالي هرسينا ماكوت دنداني هركت كدتني هندولتني دندنا من دولتشي سايان سؤال لبسوني أكن دفي توبي كوانزا قبل أتشندكين كتاب إلى التنتو شريعة إسلام واكس هنجرتي دبناج أبان إلى القرآن كا إلى المو والإبي إلى أبان كتاب إلى الكتاب كهي إلى أبان كتاب إلى وحتى قال لكنة تاتي سوما سن سوما إني شريعة ديني أكسومو سوما سن سوما إني وإن سومين مال مسومتون سومن هي سومتو إني غريبي ديكي بريتا ما دا غريف تبانكو سومن سن سومو قجل توامو غريفتي بري مدرسة إن سومي أشكتت سومو إنين إفت قفا بريتا كسبابو أبان سن ديري بريتا ديري أشكتت برسيسينو مدرسة ديري برسيفتو أبان كتاب إلالي هرسيكيو إني سوما سن ديدت بريتا أما يونكون كتاب سن سومي بيتيتي لانوف برسيساي ونيني مدرسة كسا سومومو تنافو يو سومن تنتياري مان دغريف سومو قجل توامو جلوا دغريف بسببو أبان سن ونيني ميدا سن وانغر واقاتي چولياتي مو وانغر واقاتي همتواتي تناف بري مدرسة كستين سوم سيسنو إني مانيتا ديت لكي غوليت الرباريتا